ادا شيرل، تون صحيح ٿو چئين. ڪتن سان چڱائي ڪجي ها، هندن سان چڱائي نه ڪجي ها. توهان هوش نه وڃايو. اسان وڃون ٿا. پڦي، ياد رکي ڇڏجانء. هاڻي ڀلي هنن تي ڪهڙي به مصيبت اچي، پر اسان هنن جي وچ ۾ اچڻ وارا ناهيون. ايڏو وڏو شوق اٿئي ته پوء حاضر آ، منهنجو سر حاضر آ. مار مون کي، مار نه. بس ڪر، توکي ماريندس، توکي. تو لاش کي ماري ڙي ڇا ڪندس مان؟ باقي ها رڍا، جيڪڏهن توسان مون کي حساب برابر ڪرڻو پيو ته تنهنجي هن ٻلي کي اهڙي ڪهاڙي سسيء تي وهائيندوسانس جو ڌڙ سسيء کان ڌار هوندس رنڊا، سمجهي وڃجانء انهي ڳالهه کي. منصور خان جيڪڏهن جابر جي خبر پڪي آهي نه ته پوء ڪرم خان جي مٿان زور رکڻ اجايو هوندو. جابر کي اسان اتان ٻڌي کڻي ٿا اچون ۽ ڪرم خان جي سامهون جو ڪم تمام ڪريون ٿا. پوء ڏسون ٿا ته اهو ڪرم خان ان کي ڪيئن ٿو بچائي. ڀلا قاسم جو ڇا سوچيو اٿو؟ قاسم کي اوسيتائين نه مارينداسين، جيسيتائين جابر کي هٿ نه ٿا ڪري وٺون. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.